Wesh les amis, j'espère que vous allez bien. Donc voilà l'épisode ديالنا. كنا في آخر مرة وصلنا في l'analyse, donc les outils d'analyse, l'analyse SWOT و PESTEL. Donc عرفنا بلي أنه هاد les analyses كيعطيوني واحد la diagnostic interne et externe sur le marché global d'entreprise. Donc voilà كنا وصلنا آخر مرة كنا وصلنا في la matrice أنزوف. غنعرفو شنو هي la matrice أنزوف و les stratégies و la finalité ديالها pour l'entreprise. Donc voilà. غنعطيو واحد لا بتيت ديفينيسيون عليها باش نعرفو شكون هي. Donc la matrice Anzov est un tableau montrant les différentes stratégies de croissance des entreprises avec la combinaison des facteurs produits et marchés et ainsi que des états nouveaux et existants. On obtient 4 stratégies d'Anzov différentes. Donc voilà. هاد Anzov هادي هي واحد لا ماتريس اللي كتعطيني واحد لي استراتيجي دو كرواسونس بور لونتربريز. هي لا بريزونطاسيون كتكون سو فورم دان طابلو بحال ما هكا وكتكون فيها 4 استراتيجي. هي كتعطيني 4 استراتيجي. دونك لا بروميير استراتيجي هي اللي فاش كيكون عندنا ان برودوي ديجا اكزيستون في لو مارشي وديجا انا اكزيستي دون ان مارشي. دونك هذه كتعطيني واحد لا استراتيجي تري امبورطون اللي هي بينيتراسيون دو مارشي. دونك نوطيوها هنايا. pénétration de marché. Donc voilà. شنو هي البينيتراسيون دو مارشي؟ اي حاجه قلناها خصنا نديطايو فيها باش نمشيو مزيان با باغ با. Donc voilà, vous ne voulez pas ajouter de nouveaux produits et services à votre portefeuille ou attaquer de nouveaux marchés. نقدر نبروبوزي هاد لا كيسيون هادي. بروبوزي هاد لا كيسيون هادي وجاو هاد البينيتراسيون دو مارشي كتجاوب عليها اون فيت. Donc dans le cas de la stratégie de pénétration du marché constitue la bonne stratégie pour la croissance de votre entreprise. C'est-à-dire une augmentation des ventes de votre clientèle existante, c'est-à-dire motiver vos clients à effectuer plus d'achats. Voilà. Et pour cela, il est nécessaire de mettre en œuvre de nouvelles stratégies du marketing. Donc, vous devez donc d'abord connaître votre taux de pénétration du marché. شنو تيقول لي هادشي كله؟ هادشي كله اللي تيقول لي هو هاد لا استراتيجي دو بينيتراسيون كتهتم ليا بدي زيد اللي هما زوينين، اللي هما مثلا انك الا بغيتي دير واحد ليغمونطاسيون ديال لي فون ديالك وتسيبلي لي كليان ديالك، هي انك غتحاول تعطي اون بون استراتيجي. فوالا هادي باينه. دونك غنحاولوا نوطيو هادشي ونعرفوه باش نبقاو حنايا غاديين وخدامين وكنربحوا الوقت. دونك نعطيو واحد لا ديفينيسيون ديال لا ماتريس انزوف. دونك لا ماتريس انزوف عباره عن طابلو. دونك est un tableau. Donc est un tableau. Donc tableau montrant les différents stratégies de croissance de l'entreprise. Donc voilà. avec طبيعة الحال هاد لا ماتريس انظروف كنديرها بواحد لا كومبينيزون avec la combinaison une combinaison. Donc une combinaison des facteurs. Donc عندنا deux facteurs très importants فاش كنهضر على la matrice انظروف. Donc عندنا produit et marché. Donc et marché. Voilà. Plus que, ou l'angle ainsi que, donc ainsi que des états. يعني هاد les états هاد الحالة ديال هاد البرودوي واش existant في le marché existant ولا عبارة عن نوفو جديد الله جبناه معانا. on obtient هاد لا استراتيجي كتعطيني 4 او دي بلوطو هاد لا ماتريس كتعطيني 4 استراتيجي. on obtient 4 stratégies
استراتيجي. فوالا. دونك عطينا لا ديفينيسيون ديال هاد لا ماتريس ديال انزو. دونك هضرنا على البروميي لا بروميي استراتيجي اللي كتعطينا هاد لا ماتريس، قلنا بينيتراسيون دو مارشي. دونك فوالا نجيو نوطيو هنايا نقولو بينيتراسيون دو مارشي. دونك غنعطيو دي زيد اللي هما تقدروا نتوما تبازاو عليهم وتكتبوا بلو ستيل ديالكم باش ما نضيعوش بزاف ديال الوقت. دونك هذه هي انني كندير لا بون استراتيجي pour la croissance de votre entreprise. Donc établis une stratégie pour la croissance de votre entreprise. Voilà, plus augmentation des ventes de votre clientèle existante. فوالا. يعني هاد الكلمه شنو كتعني؟ يعني خصني نموتيفي الكليان ديالي باش يفيكتيو ليا لاشا. دونك انا اوطون كون انتربريز راني فوسط واحد لو مارشي، ما فيها باس الا بغيت نعرف لوطو ديالي فوسط هاد لو مارشي هذا. الا انا بغيت نعرف لوطو دو بينيتراسيون دو مارشي، دونك لوطو دو pénétration de marché. دونك غادي ندير لي كليان، غندير هاد لا فورم هادي كليان اكزيستون. فوالا غنقسمها على كليونتيل جلوبال بوسيبل وهادشي كله غنضربو في الصون باش ناخد اون بورسونتاج. دونك فوالا غندوزو لا دوزيام استراتيجي اللي انا فاش كندير شي برودوي جديد ولكن انا راني في لا بار دو مارشي ديالي القديمه، يعني اكزيستون ديجا انا اكزيستي، كندير واحد لو ديفلوبمون دو برودوي بطبيعه الحال حيت انا ديجا كاين في لو مارشي غنبروبوزي برودوي جديد، يعني خصني نخدم عليه باش يديفلوبا. دونك ديفلوبمون دو مارشي. Le développement du marché, c'est une stratégie aussi établie par l'entreprise. Développement de marché. Qui dit développement du marché, si vous pouvez attaquer de nouveaux marchés, cela signifie plutôt غلط هنايا développement du produit. انا ديجا اكزيستون في ان مارشي، يعني لو سيرفيس ديالي ولا البرودوي ديالي هو لي نوفو. ديفلوبمون دو برودوي، شنو كيقول لك في الديفلوبمون دو برودوي؟ هو lorsque vous établissez avec un nouveau produit sur un marché existant, la stratégie de croissance يعني développement du produit est appliquée. Vous avez deux opinions différentes, soit développer un produit entièrement nouveau pour votre cible, soit produire une variation d'un produit que vous vendez déjà. اشنو تيقول لك هادشي؟ تيقول لك انك الا درتي الا اطابليتي واحد لو نوفو برودوي، دونك انت غتخرج دي نوفو برودوي بطبيعه الحال. عندك جوج حوايج وغتطابلي لهم هادي بطبيعه الحال. عندك جوج حوايج، يا غادي دير يا غتيلابوغي ولا غتفابريكي يا غتيلابوغي واحد لا استراتيجي، واحد لا بتيت استراتيجي اللي غادي تحاول دير فيها ديفلوبمون غتحاول ديفلوبي لو برودوي اونتييرمون، يعني هذا جديد ما عمرو كان اونتييرمون. ولا سوا عندك جوج حوايج، يا سوا برودوير غتنتج ليا واحد لا فارياسيون، يعني شي حاجه اللي هي بحال هادي. شنو كتعني هاد لا استراتيجيه هادي؟ هاد لا استراتيجيه هادي كتعني انت راك ديجا كتبيع واحد البرودوي، غدير حاجه وحده
هي غادي تحاول تشد داك البرودوي تموديفيه وغادي تحاول تخدم عليه تعاود يتباع. هذه هي الاستراتيجيه هذه. ندوزو لثالث حاجه، نجيو لهنا ونوطيوها. يعني انا فاش كنكون برودوي ديجا اكزيستونس، ديجا عندي انا اوتون كو اونتربريز، ولكن انا دخلت في ان نوفو مارشي، يعني شنو خصني ندير؟ خصني ندير واحد لا استراتيجي اللي هي ديفلوبمون دو مارشي. فوالا. Donc, développement du marché, c'est une stratégie établie par l'entreprise pour elle-même. شنو كتقول لك هذه؟ كتقول لك هو انني si vous pouvez attaquer de nouveaux marchés, cela signifie ouvrir sur une autre région géographique ou élargir votre cible. Pour cela, il est nécessaire d'investir de manière significative en marketing. شنو تيقول لك هذا الشيء؟ تيقول لك هو انك الا بغيتي تسيبلي دي زابار دو مارشي اللي هما جداد، خصك توفغير، غدير واحد دي زونكلافي ouvrir donc sur autre région géographique géo ولا غادي تيلاغي votre cible. وباش دير هاد الشيء خصك واحد تانفيستي واحد لا مانيير اللي هي سينيفيكاتيف عقلانيه في الماركتينغ. دونك بقى ليا حاجه وحده، هي فاش كيكون عندي دو برودوي لي نوفو وانا دون ان مارشي نوفو، كندير واحد لا استراتيجي، كندير ديفيرسيفيكاسيون. دونك ديفيرسيفيكاسيون. شنو كتقول لي هاد لا استراتيجي ديال diversification? كتقول لك vous pouvez aussi attaquer un tout nouveau marché avec un nouveau produit. Cette stratégie comporte le risque le plus élevé, mais peut être aussi la plus efficace. La diversification permet de répartir les risques au lieu de se concentrer sur un seul produit او سول مارشي سبيسيفيك. شنو تيقول لك هادشي؟ هاد لا ديفيرسيفيكاسيون هو انني فاش كنكون انا باغي ندير ان نوفو برودوي وراني في وسط ان نوفو مارشي، هو راه سي ميو انك ديفيرسيفيي لي شوز باش كتربح بزاف ولكن كتكون بلو ريسكي اون فيت. دونك عندها لي دو ترونش، دونك عندها سوا غادي نحاول انني ناتاكي، دونك اتاكي ان تو نوفو marché avec un nouveau produit. Voilà. مي كاينه واحد الحاجه اللي هنايا شويه قاصحه. شنو هي مي ولا اون ريفونش ولا اللي بغيتي مي peut aussi être la plus risquée. نقدر ما ننجحش بطبيعه الحال، انا جديد، ولا اون كونتر بارتي نقدر نغياليزي واحد لا بينيفيس يقدر يكون لا بلو افيكاس. دونك اون غرو اليوم شفنا لا ماتريس ديال انزوف، عرفنا شنو هي لا ماتريس ديال انزوف، عرفنا بزاف ديال الحوايج عليها. دونك نقدروا نقولوا واحد لا بتيت ريزولطا ديالنا لهذا الشيء. نقدروا نقولوا ا بارتير دو سيت ماتريس vous pouvez établir des pôles de croissance, proposer une nouvelle offre à sa produit ou là sa part marché existence, proposer votre offre existence à de nouveaux marchés. Donc notez-vous باش نساليو هذا الشيء. Donc en gros on peut dire à partir de cette matrice, voilà, vous pouvez donc voilà, vous pouvez établir
établit des pôles de croissance proposée une nouvelle offre. Donc, une nouvelle offre. Voilà. Assez produits marché. Produits marché existants proposés à proposez votre offre existante à de nouveaux marchés. Donc, à partir de cette matrice, vous pouvez établir des pôles de croissance, proposer une nouvelle offre à ces produits marchés existants, propose à votre offre existence de nouveau, un nouveau marché en fait. Donc voilà, l'épisode ديالنا est presque terminé. Donc نتشوفوا في l'épisode الجاي ان شاء الله وغادي نكملوا لو كور ديالنا. Donc on se verra.